اے منگلا ڈیم نا پانی جو ہے جی بڑی تیزی نال اپر جائی رہیا۔ منگلا ڈیم نے ایریے جیہڑیاں جیہڑیاں چیزاں اچھنیاں سن جی، او آلموسٹ ہی ساریاں ڈبی چکی ہوئیاں۔ پلیر شریف دربار جیہڑی آسی جی، او اس سائیڈ سی ہے۔ تے ادھر تساں ادھر پھرو تے اتھے اگے جاؤ نا، تاں ہجیرہ سی ہے۔ نہ پلیر شریف دربار رہی تے نہ ہی ہجیرہ رہیا۔ سارا نا سارا منگلا ڈیم نے پانیاں وچ ڈبی چکیا۔ کلر وڑی مسجد جیہڑا ہے جی، آلموسٹ جیہڑا باہر ہے، منگلا ڈیم نے پانیاں نے بالکل کول ہے۔ اے جیہڑیاں قبراں ہیں نا جی، اے منگلا ڈیم نے پانیاں سوں باہر ہیاں۔ تے کچھ قبراں جیہڑیاں ہیں جی، او منگلا ڈیم نے پانیاں وچ وی آئی گیاں۔ تساں تکنے سو اتھا تساں کی نظر اچھنی ہوسی ہے جی قبر، اے منگلا ڈیم نے پانیاں وچ ہے۔ تساں تکنے سو اے قبر، تے اے منگلا ڈیم نے پانیاں وچ ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ موسم جیہڑا ہے انتہائی خوبصورت ہے، شام نا ٹائم ہے، دھپ نی جیہڑی تپش ہے نا جی، او وی ہن گھٹی ہوئی ہے۔ تے اساں نکلی آئے ہاں باہر۔ اج کل جا باہر نکلنا ہونا، او اسے ٹائم ہی نکلنا ہونا۔ تے باقی تساں تکنے ہوسو جی، اس ویلے اساں موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے۔ منگلا ڈیم نا پانی جیہڑا جی بڑی تیزی نال اپر جائی رہیا۔ سو دورا دورا تک پانی ہی پانی نظر اچھنا ہوسی ہے۔ تے پانی سٹل اسے طرح چڑھی رہیا، گھٹیا کونی ہے، آبادی کول پہنچنا پیا۔ تے باقی منگلا ڈیم نے ایریے جیہڑیاں جیہڑیاں چیزاں اچھنیاں سن جی، او آلموسٹ ہی ساریاں ڈبی چکی ہوئیاں۔ اج تاں پانی خاموش ہے، کوئی چلی شلی کونی رہیا، کیاں کہ اج ہوا کونی جھلی رہی ہے۔ تے باقی او پار تساں تکنے ہوسو، تساں کی اتھا نظر اچھنی ہوسی ہے جی ڈھیری۔ اے ہے جی پلیر شریف ڈھیری۔ اسے نال ہی نیچے دربار ہے، دربار جیہڑی ہے جی او آلموسٹ ڈبی چکی ہے۔ پچھے جا میں اتھا آیا سا، اس ویلے جیہڑی دربار ہے سی نا جی، او ادھی باہر سی ہے۔ تے پہاڑی جیہڑی ہے سی نا جی، او ساری نی ساری باہر سی ہے۔ تے اج پہاڑی جیہڑی ہے جی، او وی تھوڑی جی رہی گئی ہے۔ تے باقی دربار تاں اساں کی اتھا نظر ہی کونی اچھنی۔ پلیر شریف دربار جیہڑی ہے سی نا جی، او اس سائیڈ سی ہے۔ تے ادھر تساں ادھر پھرو تے اتھے اگے جاؤ نا، تاں ہجیرہ سی ہے۔ نہ پلیر شریف دربار رہی تے نہ ہی ہجیرہ رہیا۔ سارا نا سارا منگلا ڈیم نے پانیاں وچ ڈبی چکیا۔ تے پانی بڑی سپیڈا نال اپر جائی رہیا۔ نالے جیہڑے ہے سن جی، او آلموسٹ ہی سارے بھرن گئے۔ اے پار تساں تکنے ہوسو، اتھا تساں کی نظر اچھنی ہوسی ہے جی کشتی۔ اے جی کشتی ہے جی، کسے مچھی آلے پاپے اتھے کھڑی کیتی ہے۔ آپو ہن مچھیاں پوڑنے سے گئے یا گھر گئے، اس گلا نا کوئی نہیں پتہ۔ حالات ایہہ دسنے کہ ماہلے ہن او گئے گھر آرام کرنے واسطے۔ ظاہر ہے راتی اتھے جال لائی جانے، تے فیر اچھنے جی سویلے مچھی کڈنے واسطے، کیونکہ بندہ جا جانا جی مچھی بیچنے واسطے، او وی سویلے ہی جانا، شامی فیر فری ہویا ہونا، دیہاڑی فیر اچھنا، تے جال سٹی جانا، تے راتی فیر کڈی کھڑنا۔ او پار جیہڑا ایریا ہے جی، او تھنپال نا ایریا ہے۔ تھنپال نے ایریا چ لوک لگے ہوئے مچھیاں شچھیاں پوڑی رہے، تے پار ہی او تساں تکنے ہوسو اتھے لوک بکریاں چرائی رہے۔ پر رائے پور نے ایریا وچ اساں کی اتھا کوئی نظر نہیں آیا مچھیاں آلے۔ جیہڑے گئے ہوئے نا جی، او مچھیاں پوڑنے سے گئے، اگے تکیاں میں اتھا جتیاں وی پیاں وا کنارے پر۔ تے باقی اساں کی اے اتھا اک کشتی نظر آئی، اے پاپا ماڑے خیالے ہن گئے ہوئے گھر آرام کرنے واسطے۔ باقی منگلا ڈیم نے ایریا چ مچھیاں کافی حد تک ہونیاں ہیں، لوک اتھا مچھیاں شکار وی کرنے جی۔ تے کچھ لوکاں جو ہے جی، او روزگار وی ہے، ایہہ مچھیاں پوڑنا اور بیچنا۔ تے کچھ لوک اتھا اچھنے شغل میلے نے طور پر، شغل شغل وچ او کافی مچھی اتھوں پوڑی کھڑنے۔ فیر اسی کی گھر کھڑنے تے مزے نال کھانے تے اور دوستاں کی وی کھوالنے۔ تساں کی اتھا نظر اچھنیاں ہوسن جی مچھیاں، تے مچھیاں کھائی رہیاں نکے نکے کیڑے۔ اے پتہ نہیں مچھیاں نے انڈے ہی ہے یا کیا ہے۔ اے نیچے تساں کی نظر اچھنیاں ہوسن دو مچھیاں اتھے جی۔ تے وزن انہاں نا ہوسی ہے پا، ادھ پا، سٹاکی ہوسی بلکہ۔ پا ادھ پا نہیں ہونگیاں، سٹاکی ہوسن۔ ہن نکے نکے کیڑے کھائی نا تے اپنا پیٹ بھری رہیاں۔ اک مچھی جیہڑی ہے جی، او بڑی ہے تے دوسری اس توں نکی ہے۔ تے قد کاٹھ جیہڑا انہاں نا ہے نا جی، او لمبائی وچ ہے، چھوٹا نہیں ہے۔ مچھیاں اتھا جا گزارا کرنیاں جی، او اسے طرح ہی کرنیاں یا گھاہ کھائی نا تے نکے نکے کیڑیاں کھائی نا۔ تے جیسا کہ تساں کی بایا جی، پلیر شریف دربار اور ہجیرہ جیہڑا ہے جی، او ڈبی گئے۔ اتھا ہی منگلا ڈیم نے ایریا چ اک اور بہت ہی قدیم عمارت ہے، جس کی آخنے جی کلر وڑی مسجد۔ کلر وڑی مسجد جیہڑا ہے جی، آلموسٹ جیہڑا باہر ہے، منگلا ڈیم نے پانیاں نے بالکل کول ہے۔ اور کچھ دیہاڑیاں وچ اے مسجد جیہڑی ہے جی، او وی منگلا ڈیم نے پانیاں وچ ڈبی جاسی ہے۔ فی الحال اے باہر ہے، جا جا بندہ اچھی تے تکنا چاہنا، او اسی کی تکی سکنا، کیونکہ فیر اگے کوئی پتہ نہیں کہ تساں کی موقع اتھا لگا ہے یا نہ لگا تکنے نا، کیونکہ اس مسجد ڈبنی نا جی، فیر کافی ٹائم اندر رہنی ہے۔ باقی تساں کی جلنے آں جی کلر وڑی مسجد نے اندر، اور اس نی تساں کی چیک کرانے آں جی اندرونی صورت حال کہ اے مسجد اندروں کیسی ہے۔ تے باہروں اگر تساں اس نی صورت حال چیک کرو ہے، اے اس نے مین گیٹ سن جی، مین پلر سن۔ اے تاں اس ویلے ٹٹھے وے، لمے پے وے۔ تے پلراں نی تساں سائز تکی کنو ہے کہ پلر اے کتنے کتنے بڑے سن۔ اے اس جگہ نصب ہونے سن۔ باقی اے جا حصہ سن جی، اس نا مین گیٹ سی ہے۔ انہاں پلراں پر اے گیٹ بنتا ہوا سی ہے۔ تے گیٹ نی تساں موٹائی تکی کنو ہے، اس نی ڈیزائننگ چیک کری کنو ہے، کتنی پیاری ڈیزائننگ سی ہے۔ اے تساں تکو ہے، ماشاءاللہ۔ اے اتھا نصب ہونا سی ہے۔ پلر جیہڑے سن جی، اس نے سائیڈاں پر نصب ہونے سن، تے لوگ اتھوں گزری نا تے اندر جانے سن۔ تے اے تساں تکنے ہوسو، تساں کی اتھا نظر اچھنیاں ہوسن پوڑیاں۔ تے جیہڑے لوگ داخل ہونے سن، اتھوں انہاں پوڑیاں پروں گزری تے اس مسجد نے اندر جانے ہونے سن۔ تے دوروں تساں اے مسجد تکو ہے تے اے تساں کی چھوٹی سی مسجد نظر اچھنی، پر اتنی چھوٹی کونی مسجد ہے، کافی بڑی مسجد ہے، کیونکہ اندر ہن اس نے اے پلر پے ہوئے، اس وجہ سوں اے چھوٹی لگی رہی ہے، پر اس نی اگر صفائی ہوئے تے اے مسجد جیہڑی ہے جی، او کافی بڑی مسجد ہے۔ اس مسجد نی کوئی صورت حال نہیں رہی۔ اے مسجد دیہاڑا دیہاڑا پچھا جائی رہی ہے۔ اے تساں تکنے ہوسو اتھا پیاں اسی دراڑاں۔ اس نی نہ ریپیئرنگ ہونی پئی ہے، نہ کچھ۔ ظاہر ہے اتھا منگلا ڈیم نے ایریا وچ ریپیئرنگ اس نی کرے وی کون۔ جس وی منگلا ڈیم نا پانی اپر چڑھنا نا، تاں اس مسجد دی ہور زیادہ نقصان ہونا جانا۔ تو جو اس نے اپر پئی وی ہے دراڑ، اے دراڑ جیہڑی ایسی جی اگے ادھی سی ہے، تاں ہن توڑ چھتا تک گئی وی ہے۔ اے تاں مین دروازے پر دراڑ تاں پہلو ہے ہی سی ہے۔ تاں باقی ادھر تساں تکنے سو انہاں دروازیاں پر وی دراڑاں پئی گیاں، جیہڑیاں پہلو کون سن، ہن اتھا اے پیاں ہویاں۔ اے تاں دراڑاں چلو پیاں جی منگلا ڈیم نے پانیاں نی وجہ سوں، باقی اتھا جیہڑے لوک اچھنے نے جی، او وی اپنے نشک و نگار اتھا چھوڑی جانے۔ اتھا تازی تازی لکھائی ہوئی وی ہے۔ اے ہن اتھا اٹاں نال کرنے رہے، کس نال کرنے رہے، اس انہاں سیمنٹا کی پوڑیا تے اس نے اندر اے انہاں ڈیزائننگ کیتی ہے۔ ذرا اس نے اپروں سیمنٹ اسا بھننا تے نیچیوں نکلیاں اٹاں۔ یا کوئی وی چیز جیہڑی ہے جی، اس نیاں اٹاں جسا باہر نکلی آئی نا، تے ادھی مضبوطی اس نی ہوئی جانی ہے، جس نے اپروں اس نا چونا لئی جاتا ہے۔ اس طرح کچھ ڈیم نی وجہ سوں مسجد پچھا جانی پیا، تے کچھ ساڑے لوکاں نی وجہ سوں جیہڑے اتھا ناں شاں لکھی جانے۔ اے دکھ تساں کی نظر اچھنا ہوسی ہے جی مینار۔ اے مینار جیہڑا ہونا سی، اے دکھ کونے پر ہونا سی ہے۔ او پار تساں تکنے سو اتھا اے چیز بنتی ہے، او جی چیز اس نی پئی وی نا جی، او دکھ پار ہے۔ اس نے اپر اے آلی چیز ہونی سی ہے، اے وی ہن نیچے ٹٹھی وی ہے۔ اے تاں اس نا فرنٹ حصہ سی، اگر تساں کی اس نا بیک حصہ چیک کراں تاں بیک جیہڑا حصہ ہے جی، او وی سیم ٹو سیم اسے طرح ہے جسے اگوں ہے، پر پچھے نا حصہ جیہڑا ہے جی، او اگے نی نسبت کافی حد تک بہتر ہے۔ تساں تکو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری مسجد ہے منگلا ڈیم نے ایریے وچ، جیہڑی دن بہ دن پچھا جائی رہی ہے اور اس نے اثرات جیہڑے ہیں جی، او آہستہ آہستہ ہن ختم ہوئی رہے۔ اگر اسے طرح منگلا ڈیم نا پانی اپر چڑھنا رہیا، باقی اگر اس مسجد نے اندر جلاں تاں اندرونی ویو اس نا اساں اگر تکو ہے تاں مسجد اندروں ہی اتنی پیاری ہے جتنی باہروں ہے جی۔ اس نے ترے حصے اتھا بنتے ہوئے، سینٹر ہی ایک بڑا حصہ ہے، سائیڈاں دو چھوٹے حصے۔ اپروں چھت اگر اساں چیک کرو، چھت بھی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، جیہڑی اج کل نئی مسجداں چ بھی اس طرح نی چھت نہیں بنائی جانے۔ اور اس مسجد وچ ہے آ۔ یہ حصہ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ہے جی۔ ادھر تساں پار پھرو تے ادھر سیم ٹو سیم اسے طرح یہ حصہ ہے۔ تے باقی آ سینٹر تساں تکو ہے، جتھا ہونا جی محراب، تے محراب بھی تساں تکو ہے، اتھا بھی ماشاءاللہ بہت ہی خوبصورت ڈیزائننگ ہوئی ہے جی۔ ایہہ جا محراب اور ایہہ جی ڈیزائننگ میں کدرے بھی نہیں تکی ہے اج کل نی مسجداں وچ۔ ایہہ ڈیزائننگ جیہڑی ہے جی، اج سوں 300 سال، 400 سال پہلوں اس مسجد کی دتی گئی ہے، جیہڑی اج کل نئی مسجداں چ بھی نہیں ہے۔ باقی ایہہ مسجد چھوٹی مسجد نہیں ہے، اس مسجد تقریباً ایٹ اے ٹائم 100 سوں 150 بندہ نماز پڑھی سکنا۔ اور اس گلا تساں اندازہ آپ کری سکنے ہو جی، اندر تقریباً ترے سوں چار صفاں بچھی جانیاں، تے باہر جیہڑا ہے جی، او تقریباً پانچ سوں چھ صفاں بچھی جانیاں۔ اور ہر صف وچ تقریباً 15 سوں 20 بندے آئی جانے آسانی نال۔ کلر وڑی مسجد چوں نکلی تے باہر اچھو تے اتھے نظر اچھنا تساں کی بہت ہی قدیم اور پرانا قبرستان۔ اس قبرستان وچ جیہڑیاں قبراں ہیں جی، او وی بہت پرانیاں ہیاں۔ باقی اس مسجد نال جیہڑا قبرستان ہے جی، اس نی صورت حال اگر چیک کرو تساں، اے تساں کی ایک قبر نظر اچھنی ہوسی ہے، اے کسے بعد ہی تیار کیتی ہے، منگلا ڈیم نا پانی اسے لتھا ہے۔ باقی اگر قبراں تساں تکو ہے، تے کجھاں پر تے پڑیاں ہی کونیاں، تے کجھاں قبراں نے جیہڑے نشانات ہے نا جی، او مٹنے جانے۔ اے تساں تکنے ہوسو ہے، اتھے تساں کی ایک قبراں نظر اچھنیاں ہوسن۔ اے قبراں جیہڑیاں ہیں جی، او خسرے پتھر نیاں ہیاں، انہاں نے تے نشانات بالکل ہی مٹنے پے۔ کوئی پتہ نہیں چلی رہیا کہ اتھے قبر ہے سی ہے یا کون سی ہے۔ اے تساں تکنے سو اتھے تساں کی نظر اچھنا ہوسی ہے، اے قبر ہے اتھے۔ ذرا جیہڑیاں قبراں ہیں جی، اے خسرے پتھر نیاں قبراں ہیں۔ انہاں پر ناں شاں اس ویلے لکھے ہوئے سن، تاں ہن ناں شاں مٹی گئے۔ اس قبرستان نی جیہڑی قبراں ہیں جی، او تے بہت ہی پرانیاں ہیاں۔ او اگے تساں کی کافی زیادہ قبراں اتھے نظر اچھنیاں ہوسن۔ اے قبر تساں تکو ہے، اے ہن ڈیمیج ہوئی وی ہے۔ او اگے تساں تکو ہے، اتھے کافی زیادہ قبراں ہیاں۔ ادھر تساں ادھر پھرو، ادھر تساں کی کافی زیادہ قبراں نظر اچھنیاں سن۔ اے تساں تکو قبراں، اے ہن فل ڈیمیج ہوئی چکی ہیں۔ قبراں جیہڑیاں جی او بہی چکی ہیں۔ ظاہر ہے انہاں نے پیارے ہن پتہ نہیں کتھے ہوسن۔ اگر او انہاں قبراں نی حالت تکن نا، تاں میں آخنا انہیں غش پئی جائے کہ اے حالت ہے جی ساڑے پیاریاں نی قبراں نی۔ اے تساں اگے تکو ہے، اتھا تساں کی کافی زیادہ قبراں نظر اچھنیاں جی، او کٹھیاں قبراں تساں کی اتھا نظر آئی رہیاں سن۔ انہاں پر کوئی ناں شاں وی لکھیا، ناں شاں تاں ہن صحیح پڑھن کونی ہونا، زوجہ محمد اقبال، اپر پتہ نہیں کیا لکھیا، رشیدہ بیگم، اس طرح کوئی ناں لکھیا۔ سن پتہ نہیں کیہڑا لکھیا ہوا ہے، اس گلا نا کوئی نہیں پتہ۔ اے تاں اساں کی قبر نظر اچھنی ہے جی، اس نی پڑی جیہڑی لگی ہوئی نا، او بیک سائیڈ پر لگی ہوئی ہے، اور ناں وی لکھیا ہوا ہے۔ سائیں حضرت دیندار، سائیں غلام محمد کے چاچا، پلی شریف کلروڑی۔ اے اتھا اساں کی کوئی اک قبر نظر اچھنی جس نے اپر پڑی لگی، باقی پڑی آلیاں قبراں جیہڑیاں ہیں جی، او اتھا اپر ہی ہیں۔ او ساریاں والے جیہڑے ہیں جی، اکے فیملی نی ہیں۔ سو اتھا اساں کی اک ہور قبر نظر اچھنی ہوسی ہے، اس نے اپر وی کافی پڑیاں وغیرہ پیاں ہوئیاں۔ تے قبر نی جیہڑی حالت ہے نا جی، او تے بہت ہی ناسازگار ہے۔ اسے قبرا نال اساں کی نظر اچھنا ہوسی ہے جی منگلا ڈیم نا پانی، منگلا ڈیم نا پانی اور کچھ دیہاڑیاں وچ اس پورے قبرستان وچ پھری جاسی ہے۔ اکثریت قبراں جیہڑیاں ہیں جی، او منگلا ڈیم نے پانیاں وچ آئی وی گئیاں۔ اے جیہڑیاں قبراں ہیں نا جی، اے منگلا ڈیم نے پانیاں سوں باہر ہیاں۔ تے کچھ قبراں جیہڑیاں ہیں جی، او منگلا ڈیم نے پانیاں وچ وی آئی گئیاں۔ اے تساں تکنے سو، اتھا تساں کی نظر اچھنی ہوسی ہے جی قبر، اے منگلا ڈیم نے پانیاں وچ ہے۔ اے تساں تکنے سو اے قبر، تے اے منگلا ڈیم نے پانیاں وچ ہے۔ اے تاں او قبراں ہیاں جیہڑیاں اساں کی اتھا نظر آئی رہیاں۔ کچھ تاں قبراں ایسیاں ہوسن جیہڑیاں اساں کی اتھا نظر ہی کونی آئی رہیاں، پانی ڈونگھا تاں اتھا او ڈبی گئیاں۔ اساں کی او حصہ چیک کریا جیہڑا کلروڑی مسجد نال سجے ہتھے پر سی ہے۔ اگر تساں کلروڑی مسجد نے بیک پر آئی جاؤ، اتھا تساں چیک کرو، اتھا تساں کی ہر جگہ بٹے اور اٹاں نظر آئی رہے ہوسن۔ اتھا پتہ چلنا ہے کہ کلروڑی گراں ہونا سی۔ تساں دورا دورا تک تکو، سیم ٹو سیم اکے جی صورت حال ہے۔ اتھا پتہ چلی رہیا کہ کلروڑی گراں ہونا سی۔ ظاہر اساں کی اس گلا نا تاں کونی پتہ کہ اتھا کیا ہونا سی، تے نہ اساں کدے اتھا آئے ساں۔ تے اساں جسلے ہن اچھنا شروع ہوئے آں، فیر اساں کی پتہ چلیا کہ منگلا ڈیم نے ایریا چ وی کافی بڑا گراں ہونا سی۔ اے تساں چیک کری کنو ہے صورت حال، تساں کی آپو اندازہ ہوئی جاسی ہے کہ واقعی اتھا کافی بڑا گراں ہونا سی۔ اے تساں تکو اس ایریے تساں کی اٹاں ہی اٹاں نظر اچھن ہے۔ او بن چیک کرو، اتھا تساں کی اٹاں نظر اچھن ہے۔ ادھر چیک کرو، ادھر تساں کی اٹاں نظر اچھن۔ ہر طرف تساں کی اٹاں ہی اٹاں نظر اچھن۔ اے کسے پاپے اتھا ہل چلائی ہے، پر نیچوں نکلتیاں اٹاں ہی آں، اور کچھ وی نہیں نکلتا ہے۔ یعنی کہ جسلے اتھوں موو ہوئے تاں انہاں اپنے مکان جیہڑے پٹے نا جی، تے کنے جیہڑے ایسے نا، او تاں اتھے ہی رہ گئے۔ تے باقی ظاہر ہے چھت انہاں پٹے، او وی ذرا زمیناں چ آئی گئے۔ باقی او جیہڑیاں چیزاں ایسے نا، او وی ذرا زمیناں ہی دبن گیاں سن۔ تے پتہ کون چلی رہیا سی کہ زمیناں نیچے کیا آئی سا۔ جسلے اتھے انہاں ہل چلائی نا، اس ویلے پتہ لگا کہ واقعی اتھے کوئی آبادی ہے سی ہے۔ اساں کی نظر اچھنا جی فرش، اے کسے گھرے نا فرش ہویا ہوسی ہے۔ تے او پار تساں تکو اتھے انہاں ہل چلائی آ تے اتھوں وی اٹاں نکلتیاں آں۔ تے اے تساں تکنے سو اتھے ہن کسے پاپے اٹاں کٹھیاں کیتیاں آں پوری باڑی وچوں، تاکہ بعد اتھے ہل چلائی کنن تے کنک شنک جیہڑی انہاں راہنی آ او راہی کنن تے ٹریکٹراں نیاں ہلاں خراب نہ ہون تے کوئی سسٹم نہ ہوئے۔ اے تساں کی پتہ ہی ہے جتھے آبادی ہونی ہے اتھے قبرستان، مسجد یا کھوہ پکے ہونے۔ مسجد تے قبرستان جیہڑے ہیں جی، او تاں پاس ہن۔ تے کھوہ جیہڑا ہے جی، او وی اساں اتھے لوڑیا، او وی ماہلے بھرن گیا، بھرن کونی ہویا، خالی ہویا۔ کھوہ اساں تکی نو جی، تساں کی اتھے نظر اچھنا ہوسی ہے، بہت ہی بڑا کھوہ ہے۔ تے اپنا حصہ اساں تکی نو اس طرح سارا ہن کدھر جانا پیا۔ تے او جا کھوہ سی نا جی، او نیچا سی، اے پتہ لگنا، پر ملبہ انہاں بعد ہی سٹیا یا کیا سسٹم ہے، کیونکہ اے جگہ جیہڑی ہے جی، او اچی ہے، تے کھوہ جیہڑا ہے جی، او مندرا ہے۔ کھوہ اگر تساں چیک کرو، اے کھوہ جا بنتا جی، او پتھراں نا بنتا ہوا، خسرے پتھر گھڑی نا، تے انہاں نے کھوہ بنایا گیا۔ کھوہ جیہڑا ہے جی، او وی بہت ہی قدیم ہے۔ منگلا ڈیم نے ایریے آئی جاؤ، اتھا کھوہ دا ویسے وی تساں کی کافی ملی جانے۔ اور اے کھوہ جیہڑا ہے جی، مسجد سوں بیک سائیڈ پر ہے، اور مسجد نی بیک سائیڈ پر وی کافی زیادہ قبرستان ہے۔ او پاس تساں کی نظر اچھنی ہوسن، اتھا وی قبراں کافی زیادہ ہی ہیں۔ اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے، اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ باقی دوروں چیک کرو، پتہ چلنا اتھے اے دلدل ہے منگلا ڈیم نے ایریے وچ۔ اس نے وچ کتنے بندے گئے ہوسن، کتنے جانور گئے ہوسن۔ ذرا اے اپروں کھلا ہے۔ ویسے وی اگر اس نے نیچے ذرا ک پیر ٹری جا تاں بندہ جا کھلنا جی، او جائی تے نیچے ہی کھلنا ہے، اپر نہیں کھلن گیا۔ نہ اس کول اتھا کوئی ایسی چیز بچنی ہے کہ وہ اس نی پوڑی تے اپنی سیفٹی کری سکے۔ باقی تساں تکنے ہوسو جی سورج وی لہی گیا، ہن اساں کی اس نیاں صرف کرناں نظر آئی رہیاں سن، ریڈ لائن نظر آئی رہی ہوسی ہے، جس تو اندازہ ہوئی رہیا کہ سورج لہی گیا جی، ہور 10، 15 منٹاں چ نہیرا پے جاسی ہے۔ تے اس وجہ سے اساں وی آخنے آں کہ نہیرا پینے سوں پہلے ہی نکلی جلاں گھرے نی طرف۔ اے نہ ہوئے نہیرا پئی جا تے راستے کچھ اساں کی نظر وی نہ اچھا، جسا نظر نہیں اچھن گیا تے گھر کسا پہنچساں تے ویڈیو کسا لاساں۔ اگر اج نی ویڈیو نے دوران کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔